تصميم محمد القحطاني. علم لكل يوم يقابلنا بثوم، ما يخدرنا كلامه مع من خدره. لقينا اللعب نزحف مع جو اللعوب، وانهبطنا سوق طيب خذينا ندره. العرب ما هي بتعلم مسدات الغيوب، وارد الماء ما يدله يكود مصدره. ولا تجيك الحصبة إلا من فراش محصوب، وحبة الجدر تجي من فراش مجدره. علم لكل يوم يقابلنا بثوب، ما يخدرنا كلامه مع من خدره. والمحب اذنه ما هي بتسمع للعيوب، والعدول درهمت به تجي متحدره. دامت الاخلاق يملك بها الواحد شعوب، يا جبنها في جميع الامور مبدره. ولقيناها طويلة وموخرها شحوب، والمرض فيها فحوله تهيج في الدرة. إن قدرنا نقفل الباب من دون الهبوب، ولا جا درب لنا والقني مسدره. علم لكل يوم يقابلنا بثوب، ما يخدرنا كلامه مع من خدره. الاصايل كل يوم تلاذح بالكعوب، والردي لعين اللي يهين قدره. ولا تعرف حسابك الا ليا صرت محاسوب، وشارة القادر على العالم المتقدره. فالمقابل تنفتح له دواليب القلوب، والمقفي قلعة الوادرين تودره. علم لكل يوم يقابلنا بثوب، ما يخدرنا كلامه مع من خدره. علم لكل يوم يقابلنا بثوب، ما يخدرنا كلامه مع من خدره. لقينا اللعب نزحف مع الجو اللعوب، وانهبطنا سوق طيب خذينا ندره. وانهبطنا سوق طيب خذينا ندره. تصميم محمد القحطاني.